سلام، من طاهرم و خوش گلیبسیز بو ویدیویا. گلدیک یئنه اینستاگرام پستلارینیزلا. من بیلمیرم، ده قرار ایدی سه‌شنبه ویدیو قویاق دا کی، اولمادی، قالدی، فیکریم پنجشنبه قویاجاغام بو ویدیونو. پوزیش ایسته‌ییرم، بیر آز درگیرم و عرضیم اولسون، نه major update دئیرلر، نه دئیرلر، بیر دنه یوخاری update گلیر قاباقدا بو کانالدا، ایکینجی کانالیمیزدا و او دا بودور کی، دؤرد-بئش دنه ویدیو احتمالاً قویولا و بوندان سونرا تغییر وئریله‌جک. مکانیزم بودور کی، بیر آیدان سونرا من گئدیرم بیر آز تجهیزات زاد آلام. آللاها شوکور، ممنونام بیله‌زدن، حمایتلرینیزدن، باعث اولدو بیر آز ال دولاندی، به عبارتی و گئدیم بیر آز تجهیزات آلام و دوشک گیرک، انواع اقسام، چیخاق ائشیگه دا، چیخاق ائشیگه، بیر چیخاق بیر ولاگدان، چالش مالشدان ییغاق، رکورد ائله‌یک، تغییر کاربری وئره‌جک بو کانال. ایندیدن دئدیم بو آپدیتی وئرم بیله‌زه کی، آینده‌ده بو اتفاقلار دوشه‌جک. بیلمیرم، موافقسیز یا مخالفسیز، کامنتلرده حتماً نظرینیزی بیله‌مه یازین. نه قدر دانیشدیم من اینترودا. سابسکرایب و بی‌لایک یادینیزدان چیخماسین، کئچین، گئدک. آقای مهدی یا مهدی تعجب، ارادت للش. داداش، بو نه کیتابیدیر اوخویورسان؟ داداش، فلسفه، منطق. فلسفه، منطق یا نه؟ فلسفه بیلیرسن نمنه‌دیر؟ نمنه‌دیر؟ داداش، ائوینیزده آکواریوم وار. هه. ایچینده بالیغی وار. هه. اونا سن بیر گون غذا تؤکمه‌سن، نه اولار؟ اؤلر. خب، فلسفه یعنی بو. آها، منطق یا نمنه؟ سنین آروادین بیر گون ائوینیزه گئج گلسه، نه اولار؟ دئیه‌رم ننه‌سی‌گیلده. ایکی گون گئج گلسه؟ دئیه‌رم باجیسی‌گیلده. اوچ گون؟ شک ائلرم. منطقدیر یعنی بو. آها. سن نمنه اوخویورسان؟ کیتاب. نه کیتابی؟ فلسفه و منطق. او نه‌دیر؟ ایسته‌ییرسن بیله‌سن؟ ها. هارا؟ ائوینیزده آکواریوم وار؟ وای دده، گل. اوندا آروادین من فلسفه‌ده 4 آلمیشدیم دبیرستاندا، آمما بونو دئییم ها، کرونایا دیمیشدی. فلسفه معلم درس وئریر، اؤیرشمیر آدام. 10 ایله پاس اولور، آمما دا منه درس وئرمه‌ییبلر، 4 یاخشی آلمیشام دا. لله‌شیم، اگر حالین تئز خراب اولار، بیر 15-20 ثانیه آت قاباغا ویدیونو. چون وضعیت اعلا اولاجاق. تورکیه‌ده. مهدی، بو نمنه ایدی یوللادین، مهدی؟ آقای D underline M احیار، احیار. مهیار، آشاغیدا بودو یازیب، مهیار. هره‌نین پی‌وی‌سینده بیر دنه بوندان وار. من بیلمیرم نییه یوللورسوز بونو منه. من لله‌شیمیز ریپلای ووروب، داداش، سنین پژو 405-ین وار، یوخ. آخی بیر یئرده گؤردوم بیلن، احتمالی وار، بیلمیرم. اؤزو ده سیگار چکیر، گؤرمه‌ییبسن، یوخ. من دئییرم، چونکی منیم ذاتاً سیگاردان پیسیم گلر، داداش. احتمالاً بیر دنه 405 ایچینده بیر نفر گؤروب کی، منه بنزیردی و سیگار چکیردی. یوخ، منیم نه 405-یم وار، نه سیگاری‌یام، قاقا. اشتباه توتوبسان، لله‌شیم. چکمه‌یین. سفیه بیر زاد، چکمه‌یین. آقای ابوالفضل underline زمانی. مای للش. چکیچان مناطق آلوده به رادیواکتیو. بنزیر بیر آز. داداش، برو جلو، درخواست کن ازش، نهایتش می‌گه نه. My name's Trevor. What's yours? منم. بو منم. ذهنم خرابه، دست خودم نیست. رنگ‌بندی بنفش، مشکی، قرمز، آبی، صورتی و همینطور رنگ هفت رنگ هم موجود کردیم براتون، برند اکلیس. آقا طاها، داداشیم، فقط یه شوخیه، بی‌جنبه نباش. شوخی، وای دادا بو. من در حال تلاش برای خوندن دست‌خط خودم. واقعاً، واقعاً منیم خطیم، اصلاً بودور با؟ منیم خطیم. یا الله، الله لا اله الا هو الحی القیوم. اگه روغن زیتون از زیتون درست شده، پس روغن بچه از چی درست می‌شه؟ اگه شما به لاکتوز شیر حساسیت دارید، پس چجوری بچه بودید شیر مادرتون رو می‌خوردید؟ اگه هواپیما توی فرودگاه فرود میاد، پس چرا توی پروازگاه پرواز نمی‌کنه؟ اگه هر سال واسه تولدمون کیک می‌خریم، این نیست که در واقع واسه نزدیک شدن به مرگمون هر سال خیرات می‌دیم؟ اگه رمز موبایل بانک‌ها کاملاً مخفیه، پس موبایل بانک از کجا می‌فهمه که درست رمز رو وارد کردیم یا اشتباه؟ اگه ما خودمون رو بزنیم و دردمون بیاد، این یعنی ما قویم یا ضعیفیم؟ اگه سوپ از سبزیجات و آب و نمک درست شده، پس چرا به دریا نمی‌گیم سوپ؟ اگه 365 روز در سال وجود داره، پس چرا ما فقط اسم هفت تاشو می‌دونیم و فقط تکرارشون می‌کنیم؟ منیم صاباح صبحه‌جه سؤالیم وار ایندی. سونرا دئییرلر، نییه GTA V بیر ایلدن سونرا گله‌جک PC-یه؟ باخ گؤر آخی Elden Ring ایله نه ائله‌ییبلر آغا. من بیلمیرم، حاجی شهنازی. آقا ارشیای عزیز. سه صبح و از خستگی پاره‌ای که پرنده‌های کوچه. وقتی 2 دقیقه میری پیاده‌روی، عطرفروشا همون لحظه. وای، عطری زوران و... بو زوران ایستر آپارا توکانا. مصدوم اولارسان. آقای قاضی، مغزم می‌دونست، اما قلبم باورش نکرد. ایلشدی، اؤلدو. ییخیلمادی دالا، ایلشدی سونرا. عزیزم، ماکارونی نمی‌خوری؟ نه، نمی‌خورم. خیلی خوشمزه است. مرسی، نمی‌خورم. یه قاشق بخور. بابا، نمی‌خورم. یه قاشق. نمی‌خورم. ول کن دیگه. باشه، خب، باشه. خب، خودم می‌خورم. یعنی نمویا بنزیر. هئچ بیلمه‌دیم نه دئدی، فقط او فیکیرده‌یدیم. نمویا. بیر دنه فیلم معرفی ائدیرم، لحظه گولله ایشه‌جه‌دن. طرف گولله‌نی ووردو، گولله ان‌شاءالله بورجونه یئتیره. قیز هاوا ساعتی کره زمینین بو طرفیندن، اوغلان دوستو ائشیتدی. گولله ووراندا دلار 30 مین ایدی، گولله یئتیرن اولدو 58 مین. اوغلان دوستو کومادان دوردو، بیر آز شینو گئتدی. داداش، بیر ایکی دنه شینا گئدنمیر آخی، باخ، شینا دا گئدنمیر. وای، اه، اه، اه. بازیگر تاپانمیردینیز، بیر دنه شینا گئده بیله دوز عمللی. دکتر، بالاخره می‌تونی با دو تا فوتبالیست معروف دیدار کنی. من، مسی و رونالدو؟ نه، پله و مارادونا. یا، اؤله‌جکسن. آقای music.onebest. بیست ایسته‌دیم اوخویوم. بو دا قشنگدیر. کور ستاره، چشمک بزن دوباره. اسماعیل حیدری رهبر. عطیه و مرغوب. شیمی رحیم. جورابسیز ابراهیم. آتدیلار بونلارا. شامسیز مجید. کنگیلانای. دولچا باغی. دولچا باغیندان. قیرقی رضا. پیشیک حسن. فیشقا داوود. آلمان تئزدی. قیزقیراق یعقوب. خوب، عزیز دوستلار، چوخ ممنونام کی، بورایا باخدینیز. بو ویدیودان خوشونوز گلدی. چوخ ممنون اولارام ویدیوموزو لایک ائله‌یه‌سینیز و کانالیمیزی سابسکرایب. گلن ویدیویاجاق و آپدیته‌جک. هله‌لیک، گؤروشریک.